اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جون جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني به تنهنجو آسرو اول ڏئين انهن کي پوء اڀارين سج هاء هاء ڀٽائي سائين اسان سڀني کي سمجهايو هجي ته سفر اهو ڪندا هجو، اها ڪرت ڪندا هجو جنهن ۾ اوهان پنهنجي دلي طور اميد هجي ته مالڪ مون کي ان مان وڌائي ڏيندو هجي ۽ پوء توهان ان سفر تي جاري ۽ ساري رهندا هجو. سو سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، اڄ آچر جو ڏينهن هجي، موڪل جو ڏينهن هجي، ننڍڙا ٻالڪڙا به اسان کي ڏسندا هجن ۽ جتي جتي به اسان کي ڏسندا هجو، اوهان سڀنين کي ڀليڪار هجي، سال جت رهو جڙيا رهندا هجو. ۽ سڀن لاء اها دعا هجي اڄ آچر جو ڏينهن هجي ته آچر جو ڏينهن وري سڀن جي موڪل جو ڏينهن هجي، موڪل کي وري اهڙو سٺو گذاري ماڻهو ته پنهنجي گهر ۾ رڌ پچاء کان رڌڻي کان ويندي ڪچهري تائين، باقي ائين نه هجي ته موڪل کي سڄو ڏينهن هڪڙا ماڻهو ائين ننڊ ڪري گذاري ڇڏيندا هجن، پوء باقي جھڙي ڪو موڪل ٿي ئي ائين نه هجي. ننڊون ڪري ڪري ته ڪئين جيڪو هجي وقت گذري گيا هجن، اهي موڪلون گذري گيون هجن، زندگي ائين سمجهندا هجو ڪي اڌ گذري گئي هجي باقي هجي اڌ. اڌ زندگي ماڻهو سستي ۾ گذاري ڇڏين، سستي، ڪاهلي ۾ ها ها ڪندا هجون. پر هاڻي جيڪو اسان کي اڄ ڪم ڪرڻو هجي ان کي وري سڏي ڏيون ادا سڀاڻي ڪرون اهو سڀاڻي به گذري وڃي پرهين به گذري وڃي ائين ڪندي ڪندي ورهيه گذري وڃن اهو ڪم نه ٿيندو هجي. ان جي ڪري پاڻ کي ائين ڪندا هجو ته جلدي جلدي ان ڪم کي اڪلائي وٺندا هجو پوء ان لاء ته ڀٽائي سائين به چيو هجي ته ستي سيج هياس مون کي آهه اٿاريو. واهه واهه. ستي سيج هياس، مون کي آهه اٿاريو، جني جاڳاياس، آئون نه جيئندي ان ريء. سو ماڻهو کي اها آهه، اهو درد، اهو ماڻهن جي پيڙا، اها تڪليف، اها منزل ماڻهو کي جهنجهوڙيندي هجي. اها انتظاري هجي جيڪا. ها ته جنهن کي اوسيئڙو هجي نه ته مون کي پنهنجي منزل، مون کي پنهنجي سفر ڏانهن، مون کي پنهنجي ڪم ڏانهن، جيڪو منهنجي ذهن ۾ هجي ته ان منزل تي مون کي پڄڻو هجي، پوء اهي ماڻهو نه سمهندا هجن. سک نه ستا ڪڏهن کرڪڻا لاهي. اوسيئڙو آهي کاهوڙين کي ان پنڌ جو. سو کاهوڙي جيڪي هجن اهي هميشه ائين سفر ۾ هجن. سو اوهان لاء دعاگو به هجون. سو فيس بڪ تي به اچي ويا هجون لائيو ليو ڏسندا هجو ڀلي. ان تي اسان جو لمبر به هلندو هجي. اسان کي ڏسندا هجو سير ڪندا هجو وري جيڪو هجي اسان کي جيڪو هجي ان ۾ توهان پنهنجي ڳالهه پنهنجي مهاڙ لکي موڪليندا هجو اسان وري هت شامل ڪرون اوهان جا نالا کڻون. ها ته ان فيس بڪ تي توهان ڏسي ڪري ان تي لکندا به هجو ته ايترن سالن کان جو پنهنجو هي ڳانڍاپو هجي ڳنڍيل هجي ته ان کي وڌائيندا هجون ۽ اهو محبتن سان ئي سلسلا محبتن سان رشتا وڌندا اهي هجن. اوهان جون محبتون هجن ان جي ڪري ڪئين سال گذري گيا هجن رامو ۽ راڌا جيڪي هجن اهي اوهان جي حاضري ڀريندا هجن، اهي اوهان جون محبتون هجن. ڏيهه توڙي پرڏيهه وارا سڀ اسان کي جيڪو پنهنجي جيء ۾ جاء ڏيندا هجن، انهن مڙني مهربانن جا به لک قرب هجن، محبتون ۽ Mehran T V official YouTube channel هجي. ها مهراڻ وري ٽي وي ان تي جيڪو هجي اوهان جيڏي مهل چاهيندا هجو، جيڪو رنگ چاهيندا هجو، اهو اوهان پاڻ ڏسي سگهندا هجو. ان کي به شيئر ڪندا هجو، سسڪرائب ڪندا هجو. بيل ايڪن ڪندا هجو. ها اهو ڊرامو هجي پوء ڪهڙو به پروگرام هجي جيڪو به هجي اوهان اتي ڏسي سگهندا هجو ۽ اهڙا شاهوڪار اهي ڪلام جيڪي پيا هجن شاهه سچل سامي اهي به اوهان اتي ڏسي وٺندا هجو ته پوء اوهان کي خبر پوندي هجي ته Mehran T V YouTube official جيڪو هجي اهو ها به ان ۾ ڪمال جيڪو هجي هجي رنگ لڳا پيا رنگ هجن لڳا پيا. مهراڻ ٽي وي واحد هڪ سنڌي چينل هجي ها. جنهن ۾ اوهان کي ملندي هجي هر اها ڳالهه جنهن مان اوهان کي سبق ملندو هجي. سبق آموز ها ها ڪارٽون ڏسندا هجو قول ڏسو بيت ڏسو ڀٽائي سائين جا بيت هلندا هجن معنيٰ هر ماڻهو ٿو ٿوري دل هڃ ويهي. پوء ڏک هجي جا سک هجي هاء هاء. خوشي هجي غم هجي مهراڻ ٽي وي اوهان سان هميشه گڏ هجي. تو اسان اچي ويا هجون هاڻي آچر جو ڏينهن هجي بابا تان. تان نيرن ڪري اٿو ويهي رهندا هجو يار تان هڪڙو نه ها تان ويهي رهندا هجو ان آسري ۾ ڪي اڄ ڪاڪو رامڻ اسان کي ڪجهه نه ڪجهه ڏي پر ڪاڪي مان اميد نه ڪندا هجو. بابا ڪاڪي. ڪاڪو پاڻ سڄو ڏينهن جيڪو هجي پاپڙ چٻي. اوهان ڪڏهن ڪڏهن وري ڪاڪي کي اوهان به ياد ڪري چوندا ڪاڪا ويهه ته توکي سيء کارائيندا هجو. ها هاڻي وري توکي کارائيندا هجو. تنهنجو فرض هجي تون ڏيندو هجين ڪي وري توکي کارائيندا هجن. ٻارن سان سمجهه مان به ٻار هجان پوء اسان ۾ ڪهڙو ها فرق هجي. هتي ته ائين ڪندا هجو جڏهن کيسي کي ڪس لڳي ته توهان به ٻار ٿي وڃو. ٻالڪ سان گڏ ٻالڪ هجي ٻالڪن کي خبر هجي ويهه اڌڙي ويهه بابا ويهندي هجي ويهه ويهو ويهو توهان سان اچڪ مرچڪ ڌاما ڌچڪ ناگڻ جوڳڻ کارائي کٽي ٻٽي نه هت ڇٽي. اهو هجي. ها اهو اهو ها هٿ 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 کوليندا هجو وري اچڪ مچڪ ڪندو هٿ ائين ڪرو سبت ساباس ساباس ها هٿ رڳو هٿ ائين ڪندا راجلا هجو تون باقي به ڏيندو ٽڪو به نه هجي. راجلا تون به هٿ سڌو ڪندي هجي هٿ سڌو ڇا ڪندي ڏيندو هجي هٿ تون سڌو هٿ ڪرڻ. سڌو ڪندي هجي. ڏيندو ڇا هجي. آڱوٺو ڏيندو. هڻندي هجان هتان اهڙيون ناسون ڀڃي رکندي هجان آڱوٺا ڏيکاري اسان کي. مان هڪڙو سسٽم نئون هڪڙو. ڪهڙو تو سسٽم ٺاهيو هجي. ٻالڪ. تنهنجي سسٽم کي لڳندي هجي باهه. ڇو؟ ٻيو اسان کي به آڱوٺا ڏيکاري. ها چري. هينئر تائين ڪهڙو تو سسٽم ٺاهيو هجي. ها ته هي هيڏا سال هلن اهو اهو سسٽم ڪيئن هلندو هجي. ها هن هلايو هجي. واهه واهه. رڳو هترلو مٿي تي ٻڌو ٻيٺو هجي باقي ڪم جو نه هجي. ها ها بس ڪم جو نه هجان. ٻيو ڇا ڪيو هجئي؟ ها ها ڪم جو نه ڇا. ٻني ڪئي هجئي نه ٻارو ڪيو هجئي نه هارپو ڪيو هجئي سڄو ڏينهن رڳو هت ٻيٺو هجي. ڪم ڪار ڪري ته هيڏو ٿيو ٻين هجان. کي ڏس ڏي ادا هيئن ڪندا هجو هيئن ڪندا هجو تنهنجي هٿن ۾ لڦون هجن. ڪم ڪار ڪري ته هيترا ٿيا هجون. ڇا ڪيو هجي ٻڪريون چاريون هجن پاڻي وهيو هجي، ٿريسن وهيو هجي، رنبي وهائي هجي، بصر ڪهيا هجن، ٻين ڀاڄيون ڪهيا ڪهيون. هجن، تو رڳو هيئن ڏٺو هجي. ها. ها، مان به توکي سڃاڻان ها، ڏڪرو ڏڪرو هجين ان ٽائيم کان وٺي چنڊو. اسان هو گاگڙي تي واور ڪري ڪري گاگڙي تي هوا اڄ ڪيڏانهن لڳي اڄ هيڏانهن ڪيڏانهن لڳي، باپو اهڙو اثر ڪري، ها، مون کي اڃا خبر ٿڪجي هجي. ههڙي گرمي ۾ سمهون. هو رامو! ڪهڙو رامو رامو ڀڄي ويندو هجي. نه نه پوء گاگڙو رامڻ جي هٿ ۾ پوء اڌ ننڊ اڌ وڃي گاگڙو ڪنول هلي. پکن ۾ لڪي ويهندو هجي. نه نه. باپو سڄو ڏينهن ڳولي ڳولي چڱو ڳولي هاڻ با گهر ويهندو هٿ هجي. ائين ڪندي هجي هٿ ائين ڪندي هجي ٻالڪ به هٿ ائين کنيو هل بيٺو آهي. پري ٿيندو هجي هاڻي هٿ هٿ ائين ڪندا ها هجو. ها رکي. هل. ها اهو هاڻي اها فضيلت هجي. ارچڪ مرچڪ ڪران. ڏندڻ ڪيو هجي ها ها. لب هڻي اسان کي. کٻڙ جو ڏندڻ ڪيو نه پوء لب هڻي هاڻي. کٻڙ جو ڪيو هجي. نه اها ڪونه هجي. ها لوٽ تي ڀلي ڏهه هڻي ڏيان پوء کڻي وڃي هي رامڻ مون کي اهو مون کي نه کپي هاڻي هٿ هيئن ڪر هي لب هڻي. نه نه لوٽ تي هڻي جيان پوء. نه وڏا لوٽ ڏنا هجن. اهي ته پوء رامڻ مون کي لوٽ ڏنا هجن اصل وڏو ڪمال ڪيو هجيس باقي اتي. يڪدم هٿ ائين ڪندا هجو وات ۾ کڻي هيئن آڱوٺو وڌو هجئي. ها ها هيئن ڇڪندي هجي ڀلا. ها جي اهڙو ٿيو هجي نه نه مان ڪونه ڪران. ها هي ڪچو ٿئي منهنجو. اهو هاڻي اهو ائين ڪرين. صبح صبح اٿي نه ڏندڻ ڏيڻ ڏنو هجي. نه مساڳ هڻي چانهه جو پيالو وات ۾ هڪل هڪي هجي. کٻڙ جو ڏندڻ ڏنو هجي انڌي ڏنو هجي. ڪڏهن ڏنو هجي مان ته نه ڏٺو هجي. تون انڌي ٿي وئي هجي پوء هاڻي. ها رات جو ٽي لڳي ڏنو تون هجي. هن ڪري ويهين مٿو هڻي ڪانويلي وانگي ٽران ٽران تنهنجي لڳي پئي هي هجي. ته ڏس ڏند ۾ هي ها ها ڏس هي. هي بو اچي مون کي پر ٿيندو هجي. تون پاڻ بو هجين پوء. ها ها هاڻي اهو اهو ڪيئن ڪيو هجي اکر يڪدم. ڪهڙو؟ هٿ هتي رکندا هيو وات ۾ کڻي هٿ وجهي لپ هڻي اسان کي. ها توکي لنبو اهو ها ته شڪر ٿيو هجي ته مان هٿ پري ڪيو هجي. تون بس ائين سنڌيء ۾ هت چوين. صابڻ جي چڪي لڳي هٿن کي، ها پوء به هو نه وڃي. تو وارو عقل جيڪو هجي اهو هجي ڀتر برابر. ها اسان جو عقل گهڙي ڀتر گهڙي گهري. برابر هجي، تون ته ڏسندو هجين عقل جو خزانو هجين. ها ها. ها ها. ها ها سچ. آهستي هاڻي پرت ڪندو هجي. پوء ان ۾ ڪهڙي ڳالهه هجي بس هاڻي بابا بيهو ته تان ۽ مان پاڻ ۾ ڪندا هجون. نه نه هٿ نه ڏيندا هجو. ها ها بيهو هٿ سڌا ڪندا هجو بابا هٿ سڌا ڪندا هجو جلدي هٿ سڌو ڪندي هجي هٿ سڌو ڪندي هجي هٿ سڌو ڪندي هجي. هاڻي ته وري پنجين آڱر. آڱريون کڻي هل تون هاڻي سڌو ڪن. مان ڪونه ڪران ٻيلي هلندو هج. جي کيڏڻي هجي راند ته نه کيڏي مون نه. کي کيڏڻي نه هجي مان توکي چيو هجي ته مان توسان راند کيڏان. ٻالڪ تان هٿ سڌو ڪندا هجو. هيء راند ها ڦٽائڻ ها واري مان هجي. ڪونه ڪڏان هنن کي ڪڏائيندو هج. ارچڪ مرچڪ ڌاما ڌرچڪ ناگڻ جوڳڻ کارائي کٽي ٻٽي چوڻ ئي نه آيو هجئي. هتي ڇٽي. چوڻ ئي نه آيو هجئي. ڇو؟ اهي چئبو هجي. پوء ڪيئن چئبو هجي؟ هاء هاء. ها چئي ڏيکاريندي هجين. مان ڪونه چوان بس تو چيو هجي هاڻي وري مان ان کي صحيح ڪران هي ٻالڪڙا تو تي کلندا نه هجن. مون تي ڇو کلندا تون ڪڏهن. ها بس وري پوء چئون. پوء ڪونه اچئي نه ائين چوندي هجي مون کي ڪونه اچي. ڪونه اچي. ها بس ائين اچيس ڪونه بس رڳو وات پٽوڙي هجي بس رڳو ميلو به هجي قلندر لال شهباز جو. بس ويجهو ويجهو ميڙو لڳو پيو هجي، سو ميڙو اهو به دنيا ۾ مشهور هجي. هي ميڙي جا رنگ به اهڙا ڪمال هجن، سنڌڙي دا سيوهڻ دا شهباز قلندر، دمادم مست قلندر. سو اسان اڳ ئي اهي سمجهندا هجو ته قلندر لال شهباز جا لالا لاڏا ڳائيندا هجون، ان جون ڌمالون هڻندا هجون، اهو رنگ جيڪو حيدريء ۾ شروعات جيڪا قلندر. هجي ڪٿ به وڃون لال جي ڌمال سان ٿئي. لال جي ڌمال سان ٿئي. ها نه ته جيڪو هجي هر محفل هر خوشي اڌوري هجي. سو ڌمال هجي مارول جي جنهن کي گهرائي لال ڏسندا هجو ان کان ان پوء. کان پوء واپس اچون ته اڃا توهان سان ڪچهريون ڪيون. دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان جي پنهنجي پروگرام رامو ۽ راڌا ۾ سو لمبر ٽي وي تي اهو لمبر هلي نه ته توهان فون ڪال ڪرو ته اوهان سان به ڪچهري ونڊ ٿيندي هجي ضرور سو صبح صبح سان ماڻهو اٿي ته ماڻهو نيران هجي ۽ نيراني جڏهن جناني من ڪا کڙ ڦٽ ڪري مٿي ۾ لڳي وڃي پوء ائين سمجهو مٿي ۾ ڪو ٺڪري لڳي هجي هڪڙي فون ڪال هجي شايد سو فون ڪال واري بدي ملائي هجي پر وري ڪٽ وئي هجي سو هاڻي راڌلو او راڌلو ساهه ڪندي هجانء. مون کي سرمو پارائيندي هجي، ڇا ڪندي هجي؟ ها، هن کي سرمو پارايان. ڪجل پارائي ڇڏ، ڪير توکي چوي قبض. تون چوندو هجين ته دل ۾ وجهندي هجانء، سرمو ڪجل پائي. هاء هاء مڙس به هجي لاٽون. هل لاٽون پوء هٿ تي کڻندي هجين تون، هٿ تي ڦيرائيندي هجين مون کي. مهاڙ هجي. ها، فون ڪال هجي، هلو. هلو السلام سر. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. سر مير احسان رند ڪوئيٽا کان. ادا مير احسان ڇا حال هجي خوش هجين. خوش آن سر تهان طبيعت صحيح آ. ها با ٽيٽ لڳو پيو هجان طبيعت به صحيح لڳي پئي هجي تهان ٺيڪ دعا هجو الله ٽيٽ. جا ڪرم تون خوش آن اسان جو ادي خوش آ ڀيڻ. ها اها به ٺيڪ هجي چانهه جي ديڳڙي رکي هجي ته سل يا ڪڙهندي هجي. جي. هلو مون چيو چانهه جي ديڳڙي ان رکي هجي سل اها چڙهندي هجي چانهه. ها سائين اهو ته آهي نه. ها ها بس چانهه سائين ان. ها ها کاڌو پيتو به ڪون مڃي ٿو ڪو مان اڄ چانهه پيتي هجي ادا ڇا حال هجئي خوش چاڪ چڱا ڀلا. خيال ڇا هيڏي ڏيندي هجين. تون خوش آهين ته طبيعت صحيح آهي. ادا هي ڏسندو هجي هاڻي چوندو هجي ته منهنجي جناني مون کي کاڌو پيتو نه ڏيندي هجي تنهنجي سامهون مان چانهه کڻي آئي هجان. نه نه کاڌو پيتو ٽيم سان ڏيس ٿي. ٽيم ٽيم سان نه هاڻي ٽيم ڏس هينئر سج اچي ذري گهٽ اکيون ڪڍيون هجن. هي چوٿون چڪر هجي ادا چوٿون چڪر. ها ها مهانگائي ۾ هاڻي اهڙا ڪوڙ نه نه. نه ايترو نه پي نه سر تون به تنگ ٿو ڪرين نه هاڻي. نه ابا ڪاٿي مهانگائي جو دور آ هاڻي هڪڙي چانهه سو به اڌ. اهڙو اهڙو به نه ڳالهائيندو هج چوٿون چڪر پيتي هجئي. بس ادا. هڪڙي هڪڙي چانهه پيندو ڪر سر. بس ادا چانهه هي هن جي چانهه ٺهيل ئي اهڙي هجي جھڙو پيئڻ ئي نه کپندي هجي بس. پوء نه پيئندو هجي موٽائي ڏيندو هجي. هي چانهه ڪهڙو اهڙو چانهه کي ٺاهي وري مٿان ڪرڪي پوء هاڻي چانهه ڪهڙي ٺهندي. اي نه نه هي مون کي ها ها پري اچ. ويندو هجي واپس. ائين ادا ٻيو خير هجي ٻيو خير هجي ٺيڪ هجو. خير دعا سر سر جلال چانڊيو ٻڌاء. جلال چانڊيو روز ته ٻڌرائيندو هجانء. بس جهڙي تون دل ڪري پنهنجو پسند ٻڌاء به ٺيڪ آ. هائو. تون به ٽيٽ ڪر تي چڙهيل هجين رڳو جلال ٻڌين. ٺيڪ آ جي ٺيڪ. وڏي مهرباني جلال جلال توهان کي جلال مون کي چانڊيو ڏيندو ٻڌاء. ها ها هجي. ڇا نه نه ڪري. هي تو هي گلا ڪيو هجي هاڻي توکي مان نه هن مان هٿ ڪڍ، هٿ سڙي پوندو. اهو ڪوڙ ڳالهائي ڪهڙي چانهه هجي. مائي پرتي ٿورو ٿي، چانهه پيئڻي هجي، اهو ٿريسن نه هلايو، چانهه پيئڻي هجي مون کي. مان چوندي هجان ڪه تنهنجو وس هلندو هجي ته اهو پيالو به کائي آهستي وڃين. ٿورو هينئن سڌو ٿي ڇا ڳالهاء. هجي آهستي هيڏي ڳالهي هجان. ٿريسن هلائي ڇڏي، چانهه هل هجي هل هٿ ۾. ڇڏيندو هجي. ها جراثيم نه ٿريسن. پوندا هجن، پرتي هينئن جن سڌو ۾ ٿي ٺاهه ڳالهاء. هيڏي ٿي آ اوڏي مهل جراثيم ڪونه هجن. هلو. هلو السلام عليڪم ورحمة الله وبرڪاته نمستي. نمستي حيدر ڇا حال هجي. ادا سڀ خير هجي سر سر تي ڏسجان توهان جو آواز ٽي وي تي ٻڌم ڀڄندو آيس اچي ٽي وي کوليم مان چيو آواز ٻڌان ادي وارن جو توهان جي قلند جي ڌمال ٻڌم ڏاڍو مزو آيو. مزو ڏاڍو آيو ڪلهه فون ڪري ۽ آ کڻي ڪئي هجي ڀلا ڪهڙو توکان مون قرض گهريو هجي. نه ادا سر سر تي ڏٺو هجي ڊڪندو ڊڪندو سهڪندو آيو آهيان. ادا ٻيو سڀ خير هجي. ادي سٺي هجي ٻيو خير هجي. خير لڳو پيو هجي ڏيندو هجي حال احوال ڪٿي پهتي هجي ڪڻڪ تنهنجي. ڪڻڪ منهنجي سر سر تي هئس هينئر اتان موٽيس توهان جو پروگرام ڏٺم مان ته تڪڙ تڪڙ ۾ ڪال ڪيم ته اٽي وارن سان ڳالهايان اٽي وارن سان ڳالهايان حال احوال ڏيان. ڪڻڪ ڪڻڪ جو ڇا ٿيو هجي اهو پڇندي هجي ارادو. ڪڻڪ 11 ٻوريون جريب لهندو هجي 11 ٻوريون جريب. تو لاهي ڇڏي هجي ڪڻڪ. ها ٿريشر تي 11 ٻوريون کڄيون آهن ڪڻڪ اڃا جو هت نه جريب هڪڙو پهتي جريب هجي. مان. اسان ڏي نه پهتي هجي. جريب ها ته مان. ٿريشر به هن پيا کان ملي اچي ته هاڻ توهان ڏي پهتي هوندي. جريب مان 11 ٻوريون پوء گهڻو وڃي ٿيو هجن؟ ها پنجويهه 27 مڻ. 27 مڻ جريب، 27 ۽ 27 سي گهڻا ٿيا هجن؟ 54 مڻ. اهو هن جي پنهنجي هجي. ايڪڙ 54 مڻ تنهنجو لٿو هجي. ها بلڪل لٿو هجي توهان جي دعا سان. بس پوء اهو صحيح ٻڌاء لهي وئي هجي ڪڻڪ تنهنجي. بلڪل لهي وئي هجي جام لهي وئي هجي سائين. ها. اڳي به لٿي هجيس هيل به لٿي هجي ڊبل ڊبل کڻي. ادا ٻيو خير هجي. ٻيو خير هجي توهان جي دعا هجي الحمدلله خير رڳجي هجي. قرب محبتون محبتون. سڀني کي سلام ڏيندو هجين. نه اڳي اڃا مينهن وسندا هجن تڏهن به چيو هجي مان ڪڻڪ کنئي هجي. لهي هن کڻي ڇڏي هجي ديرو. منا ٺڪاء هڻي اهو ٻيڙا. ديرو کڻي ڇڏيو هجيس. پوء ڪڏهن اسان کي ڏيندو هجي. پوء هاڻي اهو هن جو مسئلو هجي يا مون کي جو. اسان کي تون به هن مان نه سمجهندو هجي. جو؟ هن مان حيدر مان تون سمجهين. حيدر ۽ هوند ۽ سڪر. ها. ٿي نه سگهي. ٿيندو ئي نه هجي. پوء تون هروڀر وٺ پنهنجي اهو وات هڻندي هجي رڳو تون به. وات هڻندي هجي. هي منهنجو وات هجي ڪو ڇا هجي ڪا مان هڻندي هجان. ويٺ جيڏي مهل ڏسان هن فون ڪئي هجي ادا پوء ڪڻڪ ڪٿي پهتي جھڙو تون هن جي زميندار هجين. نه زميندار ته نه هجان پر مان هن جي ڀيڻ هجان برادري وارو هجي نيٺ اسان جو به هن تي حق لهندو هجي ته نه. هلو. السلام عليڪم. وعليڪم السلام ادا ڪير ڪهڙي شهر کان. عارف جان ميربر مٽياري کان رامون سائين. ادا ڇا حال جي خوش هجي چڱو ڀلو. سرڪار الحمدلله بهتر تهين ٻڌايو. خير لڳو پيو هجي اوڏي خير لڳو پيو هجي. رامو سائين اڄ توهان بلڪل پهرين زبردست ڌمال ٻڌائي هاڻ اسان مٽياري واسين کي به هڪڙو ٻڌايو استاد محمد يوسف جو ڪو ڪلام اڄ ٻڌايو. هائو هائو استاد محمد يوسف به ٻڌائيندا هجو کوڙ سارا ٻيا به ڪلام. ٻيو سڀ خير هجي ادا. ادي الحمدلله بهتر توهان جو بس صبح جو ڏسندا آهيون ڏاڍو مزو ڏيندو آهي پروگرام الائي ڏينهن کان پوء ڪال لڳي آهي ته ڪال ڏاڍو ڏکي ٿي لڳي. ڪال يا فون ڪال ته لڳي وئي هجي پوء شروعات ڏٺي هجي ڀلا ڪيئن رنگڙو لڳو هجي. زبردست زبردست. ها ٻالڪ گهر موجود هجن. جي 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 بلڪل. پوء ٻالڪ. ٻالڪڙن کي قرب ڏيندا هجو پيار اسان جي طرفان محبتون. پوري سنڌ واسين کي اسان جي طرفان به سلام توهان جون به وڏيون مهربانيون. وڏي مهرباني لک قرب قرب. هجن سڀني کي سلام ڏيندا هجو. محبتون. هر هي ساهه هجي. رکي ايندي هجي ڇا ڌوئي ايندي هجينس. معنيٰ توکي لڏ به ڏيندا هجون لڏاڻ به ڏيندا هجون ها نه. پوء ڇا. هاڻي چانهه به توکي ڏني هجون وري مان رکي به ايندي هجان تنهنجي هٿن ۾ سا لڳي. ڌوئي رکندي هجينس. ڌوئي رکندي هجان چٽيندو نه هجيس. پيٽ چٽيو. وات چٽي هجين پاڻ، مان وري پيٽ چٽو هجان. ڳالهائي ڪيئن ڏسندا هجو، ڳالهائي ڳالهائيندي ڪيئن. ڇا هجان، جيڪا شيء ڏسي ائين جري نه ڇڏي، ته ڪو آيو ويو کائيندو هجي. هجيس پوء تون کڻي ان کي به ٻارن وانگي ائين چمچي سان پيئندي هجين ها. ها اسان اهڙا نه هجون. ها ها چٽي. سڄو ڏينهن رڳو کاڌي جي ڳالهه هلو ڪريون. هلو هلو. هلو. هلو ڀا ڪير ڪهڙي شهر کان ڀا. ابا خيرپور ميرس کان نسيم گوپانگ پيو ڳالهايان. ابا ڇا حال هجي گوپانگ صاحب ٺيڪ هجي چڱو ڀلو. صفا ٺيڪ ٺاڪ توهان جو پروگرام سٺو پيا ڏسون پيا. واه واه سٺو هجي نه. سٺو سٺو زبردست اسان کي وڻيو توهان جو پروگرام وڻيو وڻيو. وڻيو نه. روز ڏسين ڇنڇر آچر جا ڪڏهن ڪڏهن ڏسين. ڪلام ڪلام ڪو ٻڌايو ني ممتاز مولائي جو. ها ممتاز مولائي جو ڪلام. جي جي. ادا ڪڏهن ڪڏهن ڏسين جا هر ڇنڇر آچر ڏسين. اسان ممتاز مولائي جو. هل اها واري ڳالهه ته ٻڌي نه رکي ممتاز مولائي. ادا ٺيڪ هجي ضرور ضرور وڏي مهرباني لک قرب تنهنجو مان ٻڌان اهو منهنجو حوصلو هجي نه ته تون تو حوصلو اهو هجي نه پر مان هن کان ڇا پڇان هو چئي ممتاز مولائي. پوء مون کي ڇو دانهن ڏين اهو منهنجو حوصلو هجي مان توکي برداشت ڪران مان توکي ٻڌان. ها مون کي هاڻ تون برداشت ڪرين مون کي ٻڌين مان ريڊيو هجان. مان ٽي وي هجان ته تون ٻڌين مون کي. ريڊيو جو به ٽيم هجي بند ٿيڻ جو تون اهو ريڊيو هجي جيڪا بند ئي نه ٿئي. چڱو ٿيندو هجي نه اهڙي ماڻهو کي جيڪو هينئر گوشت پڪڙ ڏٺو هجي هر ڪو کائي وڃي. فون ڪال هلو فون وئي هجي هلي سو ادي فون ڪال ڪئي هجي وڏي مهرباني اوهان جي سو تون به پوء پاڻ پڇينس ها نه. ڇا نه پڇيو ته هجي نه. ڪي ڇنڇر آچر ته ڏسين جا ڪڏهن ڪڏهن ڏسين. هو چوي. هو چئي ممتاز مولائي. هو چئي روز سٺو لڳندو هجي جڏهن به ڏسون پروگرام سٺو لڳي ڏسندا اڙي هڪڙو ٿيندو هجي اوچتي ڏٺو هجي نه اهو هلي پروگرام. انهن کي خبر هجي اوچتي وارو ڪونه هجن اهي. هڪڙو مثال هجي تڏهن ته پڇي پڪ ڪران نه. فون ڪال آ هڪڙي هلو. ها رحمان ڇا حال آ. ها ڀا ادا پنهنجو نالو ٻڌائيندو هجين ڪهڙي شهر کان. عبدالمجيد جمالي شهر علي آباد کان. ابا ڇا حال هجي جمالي صاحب ٺيڪ هجي ٻيو خير هجي. الله جو ڪرم آ شڪر آ توهان ٻڌايو خوش آهيو ادي رادل خوش آ. ها اها به ٺيڪ هجي ٺيڪ لڳا پيا هجون اوهان ٺيڪ هجو ادا. شڪر ادي شڪر آ الله جو ڪرم آ شڪر توهان خوش آهيو ٺيڪ ٺاڪ. ها ها سڀ خير اوهان ڏي به خير لڳو پيو هجي ڪهڙي مصروفيت هجي اڄ. جي سر. اڄ ڪهڙي مصروفيت هجئي. مصروف اڄ اهو حال هلي ٿو لابارو آ سر سرڻ جو. لابارو شروع ڪري ڇڏيو هجي. ها نه اڃا هلي نه ٿا لابارو سر. معنيٰ لابارو هلي ٿو ته معنيٰ لابارو ڪندا هجو نه. ها ها لابارو ڪري گهر آياسي ٽي وي ڏسون ٿا. ها گهر اچي ويا آهيو لابارو ڪري. نه نه گهر آياسي. ها. وڏو تڪڙو ته آهي ڪيڏي مهل ويو هجين تون. پوء سوير جي. سوير ويندا ڪيڏي مهل ويو هجين. آواز توهان جو سلو ٿو اچي جلدي. پوء ادا پڇندي هجي ته ڪهڙي ويل ويو هجين ٻني تي فجر جو ويو هجين ها نه. ها ها ٻني تي پاڻ موٽي گهر آيم. ها ها ٻني. تڏهن ته وڏي ويلي پهتو هجي. ها بابا واه وڏي مهرباني وڏي مهرباني چري هينئر ڪڻڪ. سڀني کي سلام ڏيندا هجو. هينئر ڪڻڪ جو ٿئي ڪي هن جو ٿئي اهو سرهه ۽ توري جو ٿئي. سرهه جو ٿئي توري جو ٿئي ڪڻڪ جو ٿئي ۽ ٻي ڳالهه معنيٰ ٻڌ. ڪٿي ڪٿي ڪڻڪ جو ٿئي ڪٿي ڪٿي وري نه به هجي اڃا ٽيم لڳي ٿورو. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ادا غلام ياسين باجڪاڻي ٿو ڳالهايان ڪراچي کان نواب باجڪاڻي ڪراچي کان. ادا ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. الحمدلله توهان خوش آهيو طبيعتون ٺيڪ آهن ٻيو خير آهي توهان جو پروگرام ڏاڍو ڀلو اٿو پروگرام هلي ٿو. واه واه اهي اوهان جون محبتون هجن ته اسان ڀلا لڳا پيا هجون. ڀلي وڙهندا نه هجو پاڻ ۾ وڙهندا نه هجو پاڻ ۾ خبرون محبت پيار ڪندا هجو راڌا رامو. او ابا گهر ۾ جناني جي ڪڏهن ائين سڪون ڪرائي پوء ڇا سمجهندو هجين اهو ڏينهن ڪيئن ڀائيندو وري هجان. وري اها ڳالهه. ودا. اهو ڀلي توهان پاڻ ۾ محبتون ورهايو محبتون ڏيو محبتون وٺو. ابا اوهان سان محبت هجي باقي گهر ۾ اهو رادل اهو نه جنانيت نه هجي. ادا هي ڏٺو نه هجي هاڻي چانهه پياري هجي مان هن کي. ها سلام ڏيو رامو کي راڌا کي سڀ کي سلام ڏيو سڄي سنڌ وارن کي سلام هجي. سڀن کي سلام ڏئي ڇڏيا هجن اوهان کي به سلام هجي ڪراچي ۾ ڪهڙي جاء تي رهين. ڪراچيء ۾ رهون ٿا گلشن حديد ۾ گلشن حديد ۾ رهندا هجون. ها اتي معنيٰ ڪيتري عرصي کان رهين هتي. ها هتي الحمدلله اسان کي 20 سال ٿي ويا آهن گلشن حديد ۾ 20 سال ٿي ويا آهن. واه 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 پوء 20 سال ۾ ڪڏهن ائين به نه چيو جي ادا راوڻ هتان ڪو مون وٽان به ڀيرو ڪندو وڃين. نه نه انشاء الله ڀيرو ڪنداسين حيدرآباد ۾ ڀيرو ڪنداسين حيدرآباد ۾ ڀيرو ڪري ڪري وٺنداسين منهنجي پٽ جا سلام قبول ڪجو نواب خان جا. نه وڏي سو مهرباني هاڻي سان هجئي. وڏي مهرباني. نه هي ڀڳو سو ويندو هجين. مون چيو چيو هجي ڀيرو چيو توڏي ڀيرو ڪندو هجان ته پوء. هي معنيٰ جيڪو هجي نه چوندا نه هجن ڪي مهنگائي لڳي پئي هجي تڏهن چوندو هجي مان پاڻ توکي پنهنجو منهن ڏيکاري وڃان ادا شابس هجئي. ائين نه چيو هجي ته ڀائو جڏهن به ايندو هجي تنهنجو پنهنجو گهر هجي واه واه وري تون ايندو هجين. ها نه نه ڀلي ڀلي هليو ايندو هجي ادا مان بيٺو هجان هتي ڪو مسئلو ئي نه هجي هليو ايندو هجي سو هاڻي هڪڙو ڪلام نه هجي. اڳي ته هيئن ڀڳو هجين. جلال چانڊيي صاحب جو ڪلام هجي سڀن جي فرمائش به لڳي پئي هجي سو جتي جتي جلال چانڊيي جا پرستار ويٺا هجن سو انهن سڀني لاء جلال چانڊيي صاحب جو ڪلام هجي. ان کان پوء وري واپس اچون ته اڃا توهان سان ڪچهريون ڪيون. او لاء ته نماڻيء سان نينهن، لاء ته نماڻيء سان نينهن، او محب ائين نه منهن مٽجي الا. اهڙا ته سر ڪڍين. لاء ته نماڻيء سان نينهن. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي سڀني کي جيڪي جيڪي جت ويٺا هجو. ڪراچي کان ڪسمور تائين، ڪسمور کان ڪارونجهر تائين، ڪارونجهر کان ڪيٽي بندر تائين، لاڙڪاڻي کان عمر ڪوٽ تائين، عمر ڪوٽ کان مٺي تائين، مٺي کان پوء. جت جت به اسان کي ڏسندا هجو، لاڙ ڪاڇي هجي تائين. چاهي اتر هجي، جت ڏسو توهان سڀنين کي ڀليڪار هجي. هائو با. سال جت رهو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هڪڙي فون ڪال هجي هلو. هلو. ابا ڪير ڪهڙي شهر کان ابا. ادا پنو عاقل کان ڳالهايان ڀائو رامو. ابا پنو عاقل وارا نالو ڇا هجي ڀا. نالو غلام حيدر آ اهو ادي کي چئو خالي پيالا توکي چانهه جا پيائي ٿي چانهه ته آهي ئي ڪونه. بس ابا هي بابا هي مون کان پڇ ته مان اهو هن سان وقت ڪيئن گذاران مان اهي ڀاڳن وارا هجن جيڪي جن جون گهر واريون جنانيون جيڪي هجن مرد کي هلو. بابا جي جي. ادا اهي خالي پيالا ڪهڙي ڪم جا چانهه ته هجي نه هن ۾. بس ابا اهو راڌل نه رڳو بس راڌل هجي باقي هن کي نه ڏسو. ڇا چئي. ڇا ٿو چئين هن کي ڇا چوين ته منهنجي جناني اهڙي مون هجي. کي چين ته پيالو ته صفا خالي لڳو پيو ٻه ڍڪ ڏيئي چانهه ها ها معنيٰ تون به بس اهو ائين ڪري رڳو ڇيڻو ڀوريو تهان. ها؟ گهر ۾ جهيڙو ئي ته مچائيندا هجن. ڇو؟ ٻيو ڇا هاڻي چانهه جو هيڏو پيالو ڏنو هجي ان کي به يڪو رکيو ڏٺو هجي اک ۾. ها پوء صحيح چوندو چي ٻه ڍڪ ڏنا هجنس. اهي ٻه ڍڪ هجن اهي. اهي به ڪرڪي ڪرڪي. ها ڪرڪي ڪرڪي ڏيندي اڌ هجان. ته ادا ڪاٺين ۾ ساڙي دونهون ڪري ڇڏيو هجيس چانهه ۾. مون کي خبر هجي ته. تنهنجي اها عادت هجي گلا ڪرڻ جي. هل. ٻيو ڇا هجئي. بس. نه نه ٻاهرين ماڻهن سان گلا ڪري ته هن پنهنجي جناني جي گلا ڪئي هجي. نه نه هن ته ائين حال احوال هو پنهنجو سمجهن مون کي ها نه جيڪو. پنهنجو سمجهن پوء توکي به حوال ڏيندا هجن نه. جيڪو احساس ڪري ان مون کي کي. خبر نه هجي ڀائو هتي رڳو ديڳڙيون چٽي. انهي ۾ اها ڪهڙي ڳالهه. نه باقي ڇا هجي مان توکي چانهه ٿوري ڏني هجي. هاڻ ان ۾ توکي ڪاوڙ. هن کي وري ڀاڄائي ذرو نه ڏيندي هجي. هاڻ توکي ان تي ڪاوڙ لڳي. ڪاوڙ جي ڪهڙي ڳالهه هجي. کاڌ پيت نه مڃي ته پوء ڇا ڪندي هجين؟ پوء ان تي ڪاوڙ ڇو مرم؟ ڪاوڙ جي ڳالهه هجي نه باقي ڇا هجي اهو؟ تيلي کان بنا ببڙ ٿي ويندي هجي هاڻي بس تون وري من هر ڪنهن سان منهنجي گلا ڪرين. مت ڪنهن سان گلا ڪر. هاڻي ڇا چيو هجئي بس ادا توهان خوش نصيب هجو توهان جون جنانيون ڀليون هجن منهنجي جناني ته جيڪو هجي هيئن هجي. مون هيئن ته ڪونه چيو هيئن هجي. نه مان نه ٻڌو هجي. هيئن وري ڇا ڪو ڇا هجي. ڇا چيو هجي سي. فون ڪال هجي هلو هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا مان جھل مگسي ڪامران مگسي ڳالهايان پيا. ابا ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو. خيريت ادا الله شڪر توهان به خوش آهيو ادي به ٽيٽ آ. ها ابا اها به ٺيڪ هجي. توهان ڪيئن هجو ادا ٺيڪ لڳا پيا هجو. ادي خيريت مان ادي جھل مگسي کان ڳالهايان پيو جھل شهر کان. ها ادا ٻيو خير هجي چوي ٺيڪ هجو اوهان سڀ. توهان ڏي سڀ خير هجي. خيريت ادي ادي توهان جي مهرباني دعائون توهان جي توهان پروگرام ۾ گهٽ ٿا اچو ڊرامن ۾. ها ڀا اهو بس ٻه ڪلاڪ هي هتي معنيٰ مٿو هڻ تون پاڻ ڇا سمجهين ڀا. بس ادي سائين ڪلام ٻڌايو. ڪلام ڪلام توهان کي ضرور ٻڌرائيندا هجون وڏي مهرباني سڀني کي سلام ڏيندا هجو ٻالڪڙن کي ادين کي ڀينرن کي سڀني کي سلام. ها وڏي مهرباني. نه هن سان ڪيو هجي اهو جهيڙو مسرا وري هليو ويو هجي يڪدم. اهو ڇا ڀتن سان اهو وات وڃي هڻي هت مون کي جواب ڏيندو هج. اهو نخرو نه ڪندو هج مون سان. هاڻي ان ۾ نخري. يڪدم وري هيئن هيئن ڪري هيئن وڃي. ڇا هيئن هيئن ڪيو جو ڀلا توسان ڪهڙو ڀلا جهيڙو ڪرايان ها. پوء منهنجي گلا ڪري هر ماڻهو سان منهنجي گلا ڪري. تنهنجي گلا ڪٿي ڪران مان تنهنجي گلا ڪران. مان هي پنهنجي باپو ڏي هلي وڃان نه خبر پاتي هجي پوء اتي ايندو هجي ته خبر پاتي بس هجي. اهو طعنو اهو ٺاهي رکيو هجي اهو طعنو ته بس باپو ڏي وڃان ته بس بس هاڻي ڪهڙي فون ڪال هجي هلو. اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ابا لکا ڏنو ڪيريو. لکا ڏنو ڪيريو ابا ڪهڙي شهر کان. شهر سڪرنڊ کان farm staff A T I college وٽان. واه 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 ٻيو خير هجي ٺيڪ هجو چڱا ڀلا. ها. ابا ٻيو خير هجي ٺيڪ هجو. ها خوش ويٺا آهيو. دعا دعا خير اوهان جون محبتون هجن خوش ويٺا هجو اوهان ٺيڪ هجو. ها. هائو ابا ٻيو خير. ها مهانگا ته ڏاڍي آ. پوء مهانگائي ابا اوهان ٿورو گهٽ کائيندا. ڪهڙو سان ڪئي هجي مهانگائي. جي جي ابا ٿورو گهٽ کائيندا هجو نه توهان به سڄو ڏينهن چار چار ويلا ٽي ٽي ويلا ماني هاڻي کائيندا. جيڪو ماڻهو کي کپي اهو کائيندو هجي نه جا مهانگائي جي ڪري پاڻ سڪائيندو هجي. ها پوء ابا ٽي ٽي واهه جو چار نه چار. سريندو هجي. گورنمينٽ کي به اهو هجي ته بابا هي اناج جام کائيندا هجو نه هي ڀاڄيون به کائي ٻيو سڀ ڪجهه ٿورو ٿورو کائيندا هجو بابا ان جي ڪري ته مهانگائي گهٽ ٿيندي هجي ۽ وري جيڪا شيء مهانگي ٿئي ان ۾ هٿ ئي نه وجهندا هجو. ڀلي روح ڦٽون کائي. ها ان ۾ هٿ ئي نه وجهندا هجو. ٿورو پاڻ به ته ڪجهه ڪرو نه. توهان کي اڳي به چيو هجي ته اهو ڪيو جيڪو مينهن وسندي ڪم مهانگو اچي. ته اهو اٽو ٿيو هجي ان کي هٿ نه وجهون. فون ڪال هجي. هلو. سلام عليڪم فقير. وعليڪم سلام فقير ڪهڙو فقير هجي ڪهڙي شهر کان ابا. وعليڪم شيخ لاڙڪاڻو. ابا ٻيو خير هجي ٺيڪ هجين. خوش آهيو طبيعت صحيح آ. دعا دعا توهان ٺيڪ هجو چڱا ڀلا هجو. کير لڳو پيو آ لڳي ڪون ٿي هڻي هڻي ٿڪجي پيا آهيون بينٽري لو ٿي وئي. اڙي بڻا اهو فون ايتري ملائي جو بينٽري لو ٿي وئي هجي. بابا لڳي ئي ڪون ٿي ڇا ڪيون. هاڻ ته فون لڳي وئي هجي ٻيو خير هجي ٺيڪ هجي چڱو ڀلو. الله جا احسان اچو به ڪون ٿا چڪر تي. اهو ڪهڙو ڳوٺ هجئي شهر ڪهڙو هجئي. لاڙڪاڻو ته ٻڌايومانو سر. اڙي ابا لاڙڪاڻو يار هي ڏس هي ڪرايا هي اهڙا مهانگا ٿي ويا هجن ڀاء ويٺو هجان. هاڻي ته ڪيڏانهن نڪرڻ جهڙو نه هجي ماڻهو. روح صفا ائين سٽون کائي روح سٽون پر ڪرايو به اهڙو هجي چوي چپ ڪري ويهندو هجي. ها سر چمن ملالي اسان کي به ڪرايو. ها سمن ميرالي ضرور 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 وڏي سڀني مهرباني. کي سلام ڏيندا هجو. لک قرب. مهانگائي ابا اهڙي هجي ڪرايا اهڙا ٿي ويا هجن جو چوندو هجان توهان سڀني پوء ان پر ڇا ڪيون اڳي سوچيندا هجون ته ايترو ڪندا هجون جو بس گهر ۾ خوش هجون اهو به ڪونه ٿي سگهيو جو هاڻي هاڻي ته ته اهڙا ماڻهو هجون. جيڪو ڪمائي ته به خوش نه هجي. بس. ها ڪرو. راڌل جو پير پيو هجي ها اسان ته راڌل ڪاٺ جو ۾. پير پيو هجي وري نه راڌل جو پير پيو هجي اهو ته پنهنجي گهر ۾ نه هي سڄي ملڪ ۾ جيڪا مهانگائي ٿي هجي اهو ڪنهن جو پير هجي ڪنهن جي کڙي نه ڀيندا هجون. راڌل بس جهڙوڪ ائين نظر لڳي وئي هجي معنيٰ مون کي ته سچ پڇندي معنيٰ تون آئين هجين ته معنيٰ الائي ڇو معنيٰ لاڙڪاڻي تائين نه وڃي سگهندا هجون لاڙڪاڻي تائين. مان چيو هجي ته لاڙڪاڻي نه ويندو هج. ڪرايا ڪرايا. لاڙڪاڻي ويندو هج پپا جا اهي ڪمائيندو هج نه پئسا هجن ڏوڪڙ. سکر ڪونه وڃي سگهندو هجان شاد ٻيلي. ڪمائيندو ئي نه هجين ته پوء ڇا ڪندي هجين. هڪڙي پاسي جو ڪرايو گهڻو هجي تون ڪندي هوندين حساب. اڃا ته اهو شڪر ڪندو هجي اهو باپو منهنجو ان ٻن ڏيندو هجي جو اهو هلي گذر سفر. پوء ته بس ائين تنهنجي باپو ڪڏهن ڏنو هجي. فون نه هي ائين ڪرين رڳو. ان ههڙو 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 شهزادو توکي ڏئي ڇڏيو هجي اڃا تون ناشڪري هجي اڃا تون ناشڪري. شهزادو ڏسندا هجو يا ان جي گندي هجي. بس فون ڪال هجي هلو. ويو هجي. نه، ڪهڙو مون کي شهزادو ڏنو هجين؟ پٽڪي وارو همراهه، پٽڪو، لٺ، ايترو همراهه ۽ صفا ۽ تيار لڳو پيو هجي. واهه، رڳو فوٽو تنهنجا ڪڍي مان هڻندي هجان، پوسٽر ٺهرايان، پوسٽر. پوء لڳان ته مان به فلم اسٽار جهڙو ڪو هاڻي ائين به ته نه هجان نه مان به. نه نه ائين ٿوري هجي. ها پوء مان به فلم اسٽار جهڙو لڳان. فلم اسٽار ڪهڙي فلم اسٽار جهڙو لڳين؟ سڀ جيڪي هجن اهي بيهندا به هجن اڳيان. فلم اسٽار ڀلا ڇا تون سڀني کان لمبر ون تي هجين. لمبر نه جيئن پهرين جوڙ جو مل هجي ائين مل ۾ بيهندا هجن فلم اسٽار. سڄي ڏوهه جي مٿان چوري وڃائي وجهندو هجين غريب جا ٻار جاڏي ڪاڏي تيار. توکي خبر ئي نه هجي چري توکي ڪهڙي خبر هجي ته اسان ڪنهن فلم اسٽار کان صفا ائين ڪو گهٽ ڪونهي. سڄو ڦوهارو منهنجي ٻوٿ ۾ هڻي ڪڍيو هجي. پوء توکي به سڪ هجي ته اهو ڦوهارو لڳندو هجي. هاء ڇا هجي اهو. هلو. هيلو. جي ڪير بابا ڪهڙي شهر کان. بابا قاضي احمد کان. ها با. قاضي احمد کان. قاضي احمد کان. جي جي. نالوڙو توهان جو؟ نالو شهناز. شهناز ٻيو خير هجي ٺيڪ هجو. راجا ڀائي سان ڳالهائي ڪرايو. جي. راجا ڀائي سان ڳالهه ڪرايو. اها به ڳالهائيندي هجي. ادا ڇا حال هجي تون لڪي ڳالهائيندو هجي ڇا ڪنهن کان. ٿورو زور سان ته ڳالهائيندو هج. وڏي مهرباني هجي. هن کان پاڻ کي ته ڪو هجي ڪو مسئلو لڪي ڳالهائي. چي اڌي هجان پر آواز ته اهڙو هجي. اڌي هجي پر آواز ته مون کي اڌي جو نه لڳي. پوء الله هاڻي ته اهو آواز. اڌيون اڌا سڀ هڪ ٿي پيا هجن. هاڻي اهڙو سسٽم اچي ويو هجي جو معنيٰ هي آواز. هل منهنجي ادي منهنجي ڀيڻ قاضي احمد مان فون ڪيو هجي اوهان شامل ٿي گيا هجو. وڏي مهرباني هجي اوهان جي. ها پوء ادي هجين ادڙو هجي ڀاء هجي جيڪو به هجي اوهان سڀني جون محبتون سو هاڻي ڪلام به هجي يا خبرون به هجن. ٻئي هجن. ها ڪلام به هجي پوء ان کان پوء خبرون به هجن سو ڪلام وري سمن ميراليء جو واهه واهه. ائين ها بس سمن ميراليء جو ڪلام هجي ان ڪلام کي ڏسندا هجو ان کان پوء وري خبرون هجن اهي به ڏسندا هجو ٻڌندا هجو ان تي غور ڪندا هجو ان کان پوء واپس اچون ته اڃا توهان سان ڪچهريون ڪيون. ڇو نه نچي. صاحب به هجي. ملي آ رامڻ کي ڪنوار رامڻ ڇو نه نچي. ها تون ته صفا ائين ٿيو بيهوري جهڙو مڱڻهار هجين. ڇو؟ ٻيو ڇا دهل وڄا دوستون بيهي. ڀلو لاکو اهڙو هجان. بغلو هڻي اهڙو بغلو هڻي هي مان چيو جيڪو لڪڙ نه مون کي لڳي پوندو هجي. توکي ته بس هن سان ان ۾ اهو وجهي ڇڏي نه رامڻ کي ملي ڪنوار رامڻ. ها ها پوء ها. ڇو؟ اهو هيئن هيئن ڇا ڪرين؟ سڄو هي ڀڄي نه پوندو هجي. ڇو؟ ڪو سٽ نه پوندي هجئي. فلم اسٽار وانگي هجان فلم اسٽار. هجين تون. فلمون بڻائي هي وڏو اسٽار هجي. ها ها فلمون هٿ ۾ خوش نه ٿيندو هجي. نه نه ها مان سان ها ها ڪاڪڙو وڪيندو هجي. ها ها هن دور ۾ سلطان راهي صاحب هجي مان ائين گهوڙي تي پهچي ۽ چوان ته ها سلطان راهي. گهوڙي تي ٺاهندو هجي. ها ها. هلائڻ ايندو هجي. چري گهوڙي تي ويهي گهوڙي کي اڙي هڻي آ کڙي ڪجي. ها ته نڪ وڃي ڪرندو هجي ته هيٺ ٽٽي پوندو هجي. ڇو؟ ڏند ئي ڀڄي نه پوندا هجن ڦندو لڳو پيو هجي. ڇو؟ راڌل اها لڪڻ ته کڻي ڏيندي هجي. رڳو ائين ٿي ويندو هجي متان ائين اسٽار جي پٺان اهو پنهنجا ڏند نه وڃائيندو هجي. منهنجو پنهنجو اسٽيل هجي توکي ڪهڙي خبر هجي. ها تنهنجو ته اسٽيل ئي پنهنجو هجي. ها ها سچ ۾. توکي ڪهڙي خبر آ ٿوري. نڪي ته ائين لڳي جهڙو لڌڙو واري نه لٽي. منهنجي هاڻي اسٽار هجي. دليگ کي توکي اها خبر ئي نه هجي تون فلم ڏسين نه توکي خبر ئي نه هجي ته. نه مون کي ته خبر ئي نه هجي فلم جي. نئين آئي هجي ڇا؟ اهو ڇا هجي؟ هيئن ڪيئن ڪيو هجي؟ پوء اهو فلم اسٽار جو هجي. ها. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان؟ ڪراچي کان گل محمد شيخ. ڪراچي کان گل محمد شيخ. شيخ صاحب ڪراچي جي ڪهڙي علائقي کان؟ سچل ڳوٺ. واه واه سچل ڳوٺ ها سائين اهو ڳوٺ اهو باقاعدي وسندو هجي ٻيو خير هجي. جي جي خير توهان خوش آهيو. دعا دعا اوهان جون محبتون سڀني جون محبتون هجن جڙيا هجو اڄ پهريون دفعو اوهان فون ڪال ڪئي هجي. جي جي ها بلڪل پهريون دفعو ويٺا ڏسون پيا پروگرام توهان جو. واه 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 ٻيو ته خير هجي معنيٰ اڄ. توهان کي پيالو ڏسي هٿ ۾ اسان کي به چانهه جي طلب ٿي پئي. پوء پوء چانهه ملي هجي يا ٺلها مون وانگي دڙڪا مليا هجن. بابا چانهه ملي آ ڪاوا چانهه کير مهانگو ٿي ويو اڍائي سو رپيا ڪلو. بس اها ڳالهه پوء اها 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 ڳالهه اڳي راڌل چانهه چڱڙي هاڻي رڳو طعنا اهي ڏيندي هجي ته کير ڪيڏو مهانگو هجي پيئڻي هجي ته ها پيء نه ته. مهانگائي ته لڳي پئي هجي نه ادا. آدي مهانگائي ماري ڇڏيو آ صاف. توهان به هڪڙو چڪر ته پيئندا هجو نه ٽي چار چڪر پيئو. جي جي ها مان مان مهانگائي جي ڪري مان ڪراچي ۾ لاڙڪاڻو نٿو اچان. بس اپا هاڻي سليماني به چانهه ڀلي هجي ها سليماني ۾ به کنڊ پسي پوي. ها نه اسان ڳڙ ملائي پيئندا ڀائي احمد مغل جو گانو ڪو ٻڌايو سٺو. ها سائين ضرور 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 وڏي سڀني مهرباني کي سلام ڏيندا هجو وڏي ننڍن مهرباني. کي وڏن کي ادين کي ڀينرن کي پوڙهن کي پڪن کي ڏاڏن کي ڏاڏين کي نانين کي سڀني کي سلام. هو اڪيلو ڪراچي لڏيو هجي باقي ڳوٺ ڪهڙو سڀ هوڏي پوئتي هجي. پوء ڀلي پوء سلام ته منهنجا پڳا هجن ها نه. ايترو بيلنس وري هو وجهرائي وري پوء سڀني کي سلام هائي هجي هائي تنهنجو. توکي خبر نه هجي ڀائو فون ڪئي هجي جيڪي جيڪي جت ويٺا هجن ڏسندا هجن انهن کي سلام پهتا تون وري هجن هتان چئي ادي جي فون مٽ ڪرڻ جي ڪهڙي ضرورت تون وري هجي. هتان چئي ڇڏ ادي جي سڀني مٽن مائٽن کي سڀني کي هتان ها کان ها سلام. سلام سلام راڌل جا پڄي گيا هجن. سڀني کي سلام هجي. سو راڌل اهو لاڏو ته وري تون ٿورو ڳائيندي هجين. ها مان ڳائيندي هجان. ها رامڻ مان کي هتي ملي. اها جيڪا ڪهڙي مائي هجي ان جي ڪا ڏهٽري هجان ڪا پوٽري هجان. ڪنهن جي؟ اها ڪهڙي مائي هجي جيڪا ڳائي. مايون ته کوڙ لاڏا ڳائينديون. اهي ڪهڙي جيڪا ڪونه ڳائي ان جو به آواز ڳرو هجي. ان اڇا لاڏن وارين جي ڳالهه. لاڏن واري جي ڳالهه ڪران مان. اڇا هاڻي ته فوزيا سومرو جو لاڏو هجي سوريا سومرو هجي. نه هو ٻي جيڪا هجي. او جيڪا چي ڏاج وارو. ها لاريء وارو اهو جيڪو چوي. او زيب النساء. ان ها اهو ئي ڳائيندي هجي. انهيء جي ڪهڙي مان ڏهٽري پوٽري هجان ڪي مان لاڏا ڳايان. جيپن وارو. هي لاڏو ڪنهن کي اچي ئي ڪونه. ها ها الائي ڇو نه اچي. ساٿيو ٿين پوء هي دهل وڄايان پوء توکي مان لاڏا ٻڌائيندي هجان. پوء دير ڇا جي. پوء ته هي راڄ منهنجا لاڏا ٻڌن. پوء دير ڇا جي هجي تون ڪري وٺندي هجين ته منهنجا لاڏا ڳائيندي هجين شروعات ڪرين تون تون ته سچ. هاڻي چوندا نه هجن ڪي اچي ڇتو ٿيو هجين. ان ۾ ڇتي ٿيڻ جي. ٻيو ڇا هجي. هن جا لاڏا ڳائيندي جا روز روز اها پارو ٿي ڳالهه کڻان تون ويٺو تون هجي لاڏا ڪا ٻي ڳالهه ڪندو هجي. لاڏا سکي پوندي هجي ڪو چئي. ڀائرن جي شادي جي ڳالهه ڪندو هجي ڪو ڀائٽن جي شاديء جي ڳالهه ڪندو هجي هاڻي اها رڳو پنهنجي ها. ها ڳالهه کي اسان مٽ. جي عمر جي اهي اسان جا پنهنجا به هجن ڪي ڀائٽڙا هجن ڀائر هجن انهن جي ڳالهه ڪندو هجي ٿي ويا هجن ٿي ويون هجن سڀ. ها سڀن جون ٿي گيون سڀ معنيٰ جيڪو هجن اهو سگهرا ٿي ويا جا هاڻي رامڻ هڪڙو ڇڙو هجي. فون ڪال هجي هلو فون وئي هجي ادا ٻيهر وري لمبر ملائيندو هجين ضرور اوهان رابطو ڪري. ڪوشش جاري هجي نيٺ لڳندو هجي. تون هاڻي لاڏڙو ٻڌائيندي هجين هاڻي لاڏو هڪڙو ٻڌائي ڇڏين. ڪهڙو مان توکي ٻڌائيندي هجان. هاڻي مان وري توکي چوان هونئن چئين ته جنانين وارا ڪم هاڻي لاڏو وري هن کي مان ٻڌايان. مونکي ياد نه هجي نه هينئر وري اوچتو اوچتي تون ڪلام چوين مونکي لاڏا چوين. هاڻي اوچتو هجي. ان جي لاء وري ماڻهو کي جيڪو هجي اهو ڪرڻي پوندي هجي ٽريننگ. هلو. سلام عليڪم رمو. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. امتياز علي ٺل کان چاء پيتي. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو ها ها پي ڇڏي هجي. تون پيتي نه. اڃا تائين توهان جي چانهه ۾ اک هجي. ابا بس هاڻي پي ڇڏي هجي پر تو هاڻي چانهه ڪاڙهائي هجي ڇا. مان توکي صلاح نه ٿو هڻان پنهنجي ادي کي ٿو هڻان راڌا کي. ان کي موڪليندو صلاح. هجيس ڪٽلي ڀائو هن کي به موڪليندو هجي هڪڙي. هتي مانجو والد صاحب ڪٽلي کي اڳيو لائي ويٺو آ جي ادي راڌا کي چئو چانهه پيندي نه. نه نه اها ڪاٿي هي چانهه نه پيئندي هجي رامڻ پيئندو هجي ڇو ڀا پوء پيالو توهان جو هڪڙو جي پيالو اسان کي پياريندا هجو پوء ڇا ٿي پوندو هجي. کوڙ کوڙ تنهنجي لاء به کوڙ ادي ادي راڌا چئو ٿي پوء اهي نه. راڌل چيو ته پوء چانهه جو هاڻي ها وڏو بس خرچ. ڏيندا هجوس ڀلا هاڻي مان ڇا چوندي هجان ادا. ادي خوش لڳي پئي آ. چوئي خوش هجين. ها خوش هجان توهان ڪيئن هجو خوش هجو گهر ۾ سڀ خوش لڳا پيا هجن. سڀ خوش لڳا پيا اٿو زبير توکي سنڀالي ويٺو آ ڏسون ٿا پروگرام. وڏي مهرباني هجي وڏي سڀني کي سلام ڏيندا هجو. وڏي کي به سلام ڏيندو هجي هاڻي هن توکي هو چوي ته تون چوندي هجي ته رامڻ کي چاهه مان ته چيو هجي ڏيندو هجي هاڻي پوء اڳلي اهو مڙئي بهانو ڪرئي. ها نه ڏيڻ وارا پاڻ هجن چڱو تون پوء هاڻي راڌل چوندي هجي پوء ڏيندا ها هجو. تون لاڏو ٻڌائيندي هجي. هاڻي مان هن اڃا اهو لاڏو رکيو ويٺو هجي. ها ڪهڙو مان توکي لاڏو ٻڌائيندي هجان. ڪنهن کي پرڻائين روز مون کي هتي چوين ته لاڏا ڳائيندي هج جهومريون هڻندي هج ڪنهن جي شادي هجي. سڄي سنڌ ۾ گهوٽ ڪنواريون لاڏا سڀني امڙين جو اهو فون ڪال هجي هلو. ڪلام پلي ڪندا هجون. ها با هاڻي ڪلام تي هلندا هجون سو ڪلام اهو جيپن وارو هلائيندا هجون زيبن ها سان. ها. هو جيپن وارو منهنجو راڻل ايندو ڪارن وارو منهنجو راڻل ايندو اهو ڏسندا هجو ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هي جيڪي رنگ هجن اهي يقينن اوهان کي پسند ايندا هجن ڇو ته هينئر لاباري جي موسم هجي صبح جو سوير سڀڪو اٿي وڃي پنهنجو ڪم ڪار ڪري آچر جو ڏينهن هجي سڀڪو ان لاء ويهندو هجي ته ڏينهن کي ڪو خوشگوار ماحول ۾ گذاريندا هجون ته پوء انهي جي ڪري توهان به اها ڪوشش ڪندا هجو ته ان کي سهڻي نموني سهڻي طريقي گذاريندا هجو هڪ ٻئي جي دل وندرائيندا هجو کل ڀوڳ پوء صلاح صبا به هڪڙي فون ڪال هجي هلو. هلو. جي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا نوري آباد کان عيسيٰ پالاري. ادا ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. الله جا شڪر مالڪ جا ڪرم توهان چڱا ڀلا خوش آهيو. اسان بلڪل ٺيڪ هجون اوهان به ٺيڪ هجو بلڪل خير لڳو پيو هجي اوهان ڏانهن موسم ڪيئن هجي. موسم پيارو نوري آباد جو ٿڌيون هوائون. واه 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 ڪيئن لڳندو هجي هي مهراڻ ٽي وي تي اسان رام ٽي وي مراد. پروگرام توهان جو ڏسون پيا گهر ۾ ويٺا آهيون. واه واه پوء ڪيئن رنگ لڳندا هجن. پروگرام سٺو پيو لڳي سڀ ڀائر ويٺا آهيون اسان جي ننڍڙي ڀاء جي شادي آ. پوء انهي جي ڪري ته لاڏو ڳايو هجي ۽ لاڏو ها سو ڳارايو به پاڻ هجي. جهومري پاتي هجي لاڏو ڳايو هجي. اسان راڌا کي چئون ٿا اسان کي سهرو سٺو ٻڌائي پنهنجي آواز ۾ ٿورو چونگاري. اهو ته ادا مون چيو هجيمانس پر هي هن جو هاڻي هن دماغ مان لاڏا نڪري ويا هجن هينئر هاڻي اهي وري ته. ياد ڪريو ته پوء توهان کي ٻڌائيندا هجون. نه نه اسان کي توهان سهرو ادي راڌا کي چئون ٿا اسان کي سهرو لازمي ٻڌائي اسان ان جا پراڻا دوست آهيون. ها ادا ٺيڪ ٺيڪ هجي شادي ضرور جو ٻڌ. سڏ ته نه ڏنو هجئي ڀائو. ها ٺيڪ هجي وڏي مه. نه سڏ ته نه ڏنو چئي هجئي. گهوٽ جي امڙ چئي راڌل کي چئو لاڏو مان ته ڳائيندي. ڳايو هجي نه. پوء هاڻ ڳائي ٻڌائي ڀلا هاڻ توکي به وات هاڻي کي. هڪڙو لاڏو ڳايو هجي وري ٻيو ٻڌايو پوء وات هجي. کي چڪ مڪ لڳل هجئي. هاڻي اها امڙ مون کي لاڏو ٻڌائيندي هجي نه. پوء تون ٻڌائي ڇڏينس ڪا. ساڙ سڙولي کڻي مون ٻڌائيندي. کي ياد نه هجي مان ڇا ڪندي هجان. توکي رامڻ لاء ڳالهه سو وات تي پيون هجن. هاڻي لاڏي جي لاء وري ڪو غلطي ٿي وڃي ڪو ڪا نه ڀل ٿيندي. چڪ ٿي وڃي مان ويٺو اڳيون ڀينرون منهنجون ٽوڪون هڻنديون مان هجن. ويٺو هجان ها ڪوئي تون ڪونه. ويٺو هجين ها ها تون ڇو؟ وڏو گويو هجين. گويي جي ڪهڙي ها ڳالهه آهي. وڏو راڳي ته تون اسان هجين. پنهنجي اهي لاڏن جو سر پنهنجي اهي ساز اهي سڀ تون ٺاهين. جنهن کي پنهنجي ڪلچر جي خبر هجي اهو ته ضرور فخر ڳائيندو ڪندو. هجين ڀلا تون ٻڌائيندو هجين لاڏڙو. ته مان وري توسان سرتي ٿيندي هجان. هاڻ تون ۽ ٻڌاء هاڻي نه. ٻڌائيندي هج تون به ناصري. هاڻ ان ۾ ٻڌاء هاڻي نه ٻڌائجي. ٻڌاء ٻڌاء تون ٻڌائيندي او هج. مورڙي الا لا مورڙي الا لا. واه واه اي ادي ٻڌاء ٻڌاء سر مان به کائيندي هجانء. وات ۾ ڪو ٽانڊو پوي تون به ڀلا وات او ۾. مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين. او مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين اڳتي ته اڱڻ ٻڌائيندو. ايندم هيلڙي مورڙي الا لا لڳو من مون کي مارن جو ڀل سين. ٿيندي هجي ته وري تون وراڻي کڻندي هج نه. لونگ ڦوٽا ٿالهيء ۾ تون اهو ڳائيندي. او لونگ ڦوٽا ٿالهيء ۾ آئون کنيو پئي اچان. راڻل منهنجي اڳ ۾ آئون نچندي اچان سهڻل منهنجي اڳ ۾ آئون نچندي اتي اتي ئي بيهاري ڇڏ مان فون ڪال وٺندس وري پوء فون وٺندو هلو. السلام عليڪم. وعليڪم السلام منهنجي ادا ڪير ڪهڙي شهر کان. ادا حزب الله جمالي بکر جمالي ۾. ادا ڇا حال هجي ٺيڪ هجي چڱا ڀلا. خير لڳو پيو آ توهان ٻڌايو ادي ادا توهان خوش آهيو ادي رامو. ادي راڌا هجي ها ادي. ادا مان به ٺيڪ هجان توهان ٺيڪ هجو. اسان به خير لڳا پيا آهيون توهان جو پروگرام ڏاڍو سٺو آ. بس بکر وارا سڀ ٺيڪ هجن. هلو دا. هلو جي. ابا بکر وارا سڀ ٺيڪ هجن. بکر وارا بلڪل ٺيڪ لڳا پيا آهن ڏاڍو سٺو موسم آ توهان ٺيڪ بهار وارو هجو. موسم آ. وا وا موسم ڀلي هجي اوهان به ٺيڪ هجو وڏي مهرباني لک قرب لک قرب محبتون اوهان جون جڙيا هاڻي هجو هل سر. هل هاڻي وراڻي کڻندي ها هج. کڻندو ڳائيندي هج نه ڀلا کڻندي هج لونگ نه تون لونگ سرتي ڦوٽا هج ته. هڪڙي مان هتان ٻوليندي هجان توکي سرتي بڻايان. آئون اهو توهان کي ضرور چوان ڪي سنڌ ۾ ائين هجي ته لاڏو ڳائڻ جيڪو هجي اهو وڏڙين وٽ جنهن وٽ لاڏو هجي جن ڳايو هجي منهنجو انهن کي سلام هجي اها حقيقت هجيو نه ته ههڙيون ههڙيون جيڪي اسان جي گهر ۾ هجن نه اسان کي لاڏا عورتون نه ايندا هجن. او او ڪو هڪڙو ڪو لاڏو ڳائي ڇڏين نه ته اڳي وڏڙين کي جو لاڏا ويهه کڻي ته لاڏو کٽي ئي نه. ابا سڄي جو رات کٽي لاڏو نه کٽي. مهمان اچن انهن جو لاڏو ابا جو سامان اچي ان جو لاڏو ڏاج جنهن تي ڏاوڻ اچن ان جو لاڏو هجي ٽاڪيون ٿيون هجن ڏاج ان ڏاوڻ جو ان جو لاڏو هجي هاء مون کي به ٿيون هجن رڳو سرتيون ويهن ته توکي ٻڌائيندي ان هجان. جي ڪري انهن کي سگهڙ ڪري سڏيندا هجون اسان ته سنڌ جون نياڻيون عورتون سگهڙ سگهڙ اهي هجن ابا جو بس هيڃ ڏسو ته ڇني جو سامان پيو اچي ٺڪا لاڏو ٿي ويو هجي ۽ پوء سچ پڇو هلو هلو. سر گاون سائين سلام عليڪم. وعليڪم سلام ادا ڪير ڪهڙي شهر کان. اري ماما محمد سومر راڻيپور کان ٿا ڳالهايون. ابا ڇا حال هجي راڻيپور وارا خوش هجي چڱو ڀلو. دستگير شهر جو ڳالهايون ٿا پيا ۽ راڌا جيڪا آهي سا اسان جو مٿو کائي وئي آ راڌا خوش آ. ها ها راڌا خوش هجي تون توهان ٺيڪ خوش هجين. هجو ادا. راڌا خوش چڱي ڀلي رات جو ها ها پاڃاري راڌا وارو خوش پاڙو هجي. خوش ٿي. ها ها ڀائي سڀ وڳا سڀ ٽانگي تي چڙهيل هجي. وڏي مهرباني هجي لک قرب هجن. وارو ئي نه ڏيندو هجي وات ۾ جهڙي ڪتر نه ٿين لڳائي ويٺو هجي. پوء جهڙو اهو تهڙي تون بس پوء نه پر آئين ڇا. ٻڌڻو ته هجي نه منهنجي به اڳواٽ ئي خوش هجي راڌا خوش هجي رامو تو خوش ٻڌو هجي تو ٻڌو. خوش ئي خوش هجون اوهان خوش هجو اسان خوش هجون. سو اهو ٻڌو هجي ابا اها ڳالهه هڪ ٻئي جي کي ماڻهو وري ٿورو ٻڌي به ته پوء خبر پوندي هجي. هڪڙي فون ڪال هجي هلو. هلو رحمان ڇا حال آ. ابا خير ڪير ڪهڙي شهر کان ابا. سر استي محمد. ڪهڙي شهر کان ابا ڪٿان. ها استي محمد عبدالمجيد جمالي. اوستا محمد کان ٻيو ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو. خير آ سر خير آ توهان خوش آهيو ٺيڪ ٺاڪ. سڀ خير لڳو پيو هجي محبتون اوهان جون شامل ٿيندا هجو ڪيئن رنگ لڳندا هجن. الله جو ڪرم آ شڪر آ امن آ صفا قرار لڳا پيا آهن. ابا ڪيئن پروگرام لڳي. پروگرام وي آء پي هلي ٿو الله ٻڌون ٿا اسان ٽي وي جي سامهون ويٺا آهيون وي آء پي هلي ٿو توهان جي. وي آء پي هلي ٿو نه. ها سر ها. هائو پيارا وڏي مهرباني هجي اوهان جي لک قرب. سڀني کي سلام ڏيندا هجو. لک قرب هجن. سو ڳالهه اها ٿيندي هجي ته مهراڻ ٽي وي تي سهرا ان جي ڪري رکيا هجن ته پوء اهو دور به اهڙو هجي جو هڪڙيون عورتون ته با اهڙو ڊرامو اچي لٿو هجي جو سڀ عورتون انهي تي ويٺيون هجن. هل ابا رڌڻي ۾ ويٺيون هجن ته به سرخيون پوڊر هنيون اديون ڀينرون اهي به ڊرامو ويٺيون ڏسنديون هجن. ابا انهي ڊرامي آئون هيڏانهن مهراڻ ٽي وي جڏهن لاڏا هيئن ٽي وي تي مهراڻ ٽي وي آئي هجي ۽ لاڏا جڏهن هجن ته جيڪي وڏڙيون هجن جيڪي ڀينرون هجن جيڪي پنهنجي ڪلچر سان پنهنجي محبت ڪنديون هجن پنهنجن انهن شين سان سگهڙ هجن جيڪي انهن چيو هجي ته ڪم ته اهو هجي. اصل ته اهو هجي جيڪو اصل هاڻي مهراڻ ٽي وي تي ها ٿيو هجي. مهراڻ باقي نقل تي اچي ويهي رهيون هجو مايون ڇڏيو هن کي هلڻ ڏيو. ها پنهنجي پنهنجي ها. سنڌ جي ڳالهه کي ڏسندا هجو انهي کي سڃاڻيندا هجو. پوء ان لاڏي کي ۽ پوء لاڏي کي ٺاهڻ لاء پوء مون به ان ڪنڌيء تي درياهه جي ڪنڌيء جا رهندڙ اسان هجون. وڏڙين کي ٻڌو هجي اهي سڀ رنگ ڏٺا هجن پوء هن فقير به لاڏا ڳائي وڄائي ڪري ٺاهيا هجن پوء اوهان سڀ خوش معنيٰ اسان سڀ خوش، مهراڻ ٽي وي جو سٿ بلڪل خوش. اهي هڪڙي اهي فون رنگ ڪال هجن. هجي. هلو. اسلام عليڪم. وعليڪم وعليڪم سلام هجي سلام. ادا، ڪير ڪهڙي شهر کان؟ ادا ساجد بلوچ رامو ميرپور ماٿيلو کان. ادا ڇا حال هجي، ٺيڪ هجو، چڱا ڀلا هجو؟ شڪر الحمدلله، توهان خوش هجو، طبيعت ٺيڪ هجي. اسان بلڪل ٺيڪ هجون، خوش هجون، اوهان جون محبتون هجن، اوهان جي محبتن جي اوسيئڙي ۾ بيٺا هجون. مهربانيون مهربانيون، اوهان به خوش هجو، راڌا خوش هجي. راڌل به ٺيڪ هجي. بلڪل خوش هجان ادا، توهان ٺيڪ ٺاڪ هجو. الحمدلله الحمدلله، توهان خوش هجو، طبيعت ٺيڪ هجي. صفا سڀ خير لڳو خير پيو لڳو هجي. پيو هجي، اوهان ڏي خير هجي ته اسان ڏي به خير هجي. ماشاءالله توهان جو پروگرام ڏاڍو ڀلو هجي. واه واه اهو اوهان لاء ته هجي تو ان جي ڪري ڪيئن وقت گذرندو هجي ادا. الحمدلله شڪر آ جيڪو وقت گذرندو هجي مالڪ جا لک احسان شڪر اوهان جي دعا هجي. واه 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 وقت ڀلو گذري ان کان مٿي ٻيو ڇا کپي ۽ هن وقت کي. دور ۾ بس وقت ڀلو گذرندو هجي. ادي راڌا ادي راڌا کي گهڻي عرصي کان پوء ڏٺو هجي ٽي وي تي. ها با. هلو. جي جي وڏي مهرباني هجي وڏي سڀني مهرباني. کي سلام ڏيندا هجو ادين کي ڀينرن کي ٻالڪڙن کي سڀني کي سلام هجن. سو وڏي مهربان هجي اوهان شامل ٿيا هجو هاڻي وري ڪلام هڪڙو هجي سويل ادي فون ڪئي هجي ته استاد محمد يوسف جو ڪلام واه واه. سو استاد محمد يوسف جو ڪلام هجي اوهان سڀني لاء ڏسندڙن لاء هجي سو اهي اهڙا ڪمال جا راڳي هجن، اهي سنڌ جي سونهن هجن، اهو سنڌ ڪلام جا جيڪو موڙ. هجي اهو اوهان سڀ ڏسندا هجو، انهي کان پوء وري اسان واپس اچون ته اڃا توهان سان ڪچهريون ڪيون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هنن رنگن ۾ اوهان سڀ شامل ٿيندا هجو ته اهي ئي خوشيون هجن اهي ئي بهاريون هجن ۽ بهار جي موسم هجي گل ٽڙندا هجن وڌ کان وڌ پنهنجي اڱڻ ۾ پنهنجن فصلن ۾ وڻ ٽڻ ٻوٽا پوکيندا هجو ته انهن ۾ ڏسندا هجو توهان ته اسان وٽ ماکيء جي شديد کوٽ ٿي وئي هجي، ماکي نه ٿيندي هجي، ٻوڏ جي ڪري اهو سڀ اوهان ڏسندا هجو ته ڪيترين شين جي کوٽ ٿي ويندي هجي. سو هڪڙي فون ڪال هجي. هلو. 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 جي ادا ڪير ڪهڙي شهر کان ادا؟ سائين گلشن حديد کان ٿو ڳالهايان عبدالرسول کوسو. ادا ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا. خير مون رامن پهريان به توهان سان ٻه ٽي چڪر ڳالهايو آهي الائي خبر اٿئي ياد اٿئي الائي ڪونه. جي ابا. مان چيو گلشن حديد کان ٿو ڳالهايان پهريان به ڳالهايو ٻه ٽي چڪر توسان. ٻيو خير هجي ٺيڪ هجين. ٻيو خير آ امن لڳو پيو آ. ها ها محبتون آ جون محبتون ڪيئن وقت گذري حديد ٺيڪ هجي سڄي. الحمدلله الحمدلله شڪر آ حديد چاڪ آ خوش آ. ها ها اهو رادلو به ٺيڪ ادا هجيس. توهان ڪيئن هجو خوش هجو چاڪ چڱا ڀلا هجو. الحمدلله شڪر آ پر اهو آ جو رامو جيڪو آهي ته ڀائي اهو جيڪو آهي ته گهر واري ڏاڍو تنگ ٿا ڪن هاڻي مهانگائي جي دور به آهي. جي ابا. ها ڪڏهن چون ٿا سينڊل وٺي ڏيو ڪڏهن چون ٿا ميڪ اپ وٺي ڏيو مهانگائي جي دور ۾ سوچن ئي ڪونه ٿا هاڻي ڇا ٻڌاء ڇا ڪيون. ابا اهو ته هاڻي پاڻ خبر هجيو ته آئون پاڻ جو اهو گهر ۾ ويهي هجان ته اهو جنانيء ڪري پر جنانيون جي ان ڳالهه اسان جي کي سمجهن ته پوء ڇا سمجهين هي به ها وري صبح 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 سان جيڪو آهي تنهن مهل يارهين بجي چون ٿا حلوا پوري کڻي اچو ته اسان کائون ناشتو ڪونه پچائينداسون. صبح صبح سان لشٽ کڻي هٿ ۾ پهريان ڀاڄي اٺو بجي ڪونه هي منهنجون نه شيون توکي هجن. مان ڏني هجي لسٽ. ها اهو ئي ڳالهه آهي نه ڀلا هنن کي پيار سان سمجهايون ٿا سمجهن ئي ڪونه ٿا هاڻي پوء هاڻي پوء هاڻي خبر نه آهي ادي ڪيئن آهي توهان سان. بس ادا سڀ ائين ئي هجون سمجهو توکي ڪاٺ ۾. ڀاڄائي ڀائيندي هجي يا وڏيون فرماسون لکي ڏيندي هجي. ڏاڍو تنگ ٿو ڪري ويچارو. بابا. ڏاڍو تنگ ٿو ڪري ڪيئن ڪيو. بس. ها هينئر وري چيائين ته وڃي توکان ها سڀاڻي اچي بازار ۾ ته وري سينڊل منهنجي لاء وٺي آ. بس سائين وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي اهي فرمائشون جيڪي هجن نه ها بابا. اهي ته هاڻي گهر جا ڪم هجن ڪرڻا پوندا هجن نه لسٽون ملنديون هجن توهان کي تپ چڙهي تون وري هن کي ڇا چئين صبح صبح سان تو وري ڪهڙي منهنجي لسٽ ورتي هجي. نه. پٽاٽا وٺي چئي چار اهي به چوي اٺ ڏينهن هلائيندي هجي. هلو. ۽ پوء توکي جي ميڪ اپ وٺي ڏيان ان کي چوان هلائينج ٻه ٽي نه ڏينهن نه پوء. اهو ميڪ اپ جيڪو هجي مان ڪهڙو ميڪ اپ هڻان رڳو هي پوڊر ذري هڻي بس هيئن ها ڪريان ها ها. ٻيو ڇا رڳو ها. سرخڙي هڻان ٻيو ڪهڙو ميڪ اپ ٺهيو ڪران. ٺهيو اهي وڏڙيون هجن جيڪي اڳي ڪاٺي تي سرخي هجي ٿوري هيڃڻي ڪجل جهڙيون اهي چمڪيليون هڻي ۽ ها پٽ هاڻي با اهڙا انگريزي نالا اچي ويا هجن هيڃ شو ڪيس سڄا ڀريا پيا هجن. ڪٿي هجي؟ اهي مون شو کي ڪيس ڀريا نه نه پيا مون هجن. کي گهڻا هجن بس ٻه هجن ٻيو ڇا اها هجي؟ پي اهڙي هڪڙو سڀ پرس ها. ٻيو سرخي ۽ پوڊر. هاڻي ته مون لاء اهو ويل هجي جو هن اهو سڀ کپايو هجي هاڻي سڀ نالا به اچنس ته اهو ايشيٽ ڇا هجي اهو لينر ڇا هجي. ها پوء سو نه ايندا هجن. هلو. هلو سلام عليڪم رحماڻا. وعليڪم سلام ڇا حال هجي ابا خوش هجين. شڪر الله جو ڏاڏا ٻيو ڇا حال احوال هجي. بس ڏاڏا مرضي آ تنهنجي. ابا ياد ئي نٿا ڪرو ڇو ڀلا. رحماڻا او ابا ياد به نٿا ڪرو تنهنجو آواز به صحيح نٿو اچي. ڪو ڪلام ٻڌاء غريب تي غور توکي لازمي ڪرڻو آ ڀاء. غريبن جو غور توکي لازمي ڪرڻو آ. ڀاء ڀاء هتي تنهنجو انتظار آ تون اچين ئي نٿو ڇو ڀلا. ابا مان هيڏانهن ايندو هجان هاڻي ٿڌ ٿوري ختم هاڻي ٿي هي ته. به ٻاهر نڪتو هجئي. او ڀاڀي هتي موسم زبردست موسم ٿي وئي آ بهار جي موسم آ اچو چڪر کڻي وڃو. ابا ضرور ضرور چڪر هڻون ضرور چڪر هڻون. ابا تون ته ياد ئي نه ڪندو آهين رامڻ مان هاڻي ڪاڏي وڃان يار. ابا تو مان ته. ڀاء بڻايو سي ڪم سي ڪم تون ياد ته ڪندو ڪر يار. ابا مانکي مونکي ياد هجي مونکي ياد هجي ڀلا ٻيو ته ٻارهن. خير لڳو پيو هجي نه ادا. حد ڀاڀي تون به ڇوڪرا ادا جو نه ٿئي شامل مالڪ جا تون ٻڌاء ڀاڀي ڪڏهن ڪرڻ ٿي پئين. ها ها هي خوش هجي هن اسان به کي ڪر. خوش هجون گهر ۾ سڀ خوش هجن. ها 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 شڪر الله جو. تون به وڏا ڏينهن لڳائيندو هجين اصل يادگيري نه ڪرين. وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي اوهان سڀني فون ڪال ڪئي هجي فون ڪال ڪئي هجي فيس بڪ تي ڏٺو هجي وري اهو ساڳيو رنگ اوهان مهراڻ ٽي وي يوٽيوب آفيسل تي به اوهان ڏسي سگهندا آهيو ضرور اتي وڃي ان کي ليڪ به ڪندا هجو سبسڪريب به ڪندا هجو اهي سڄا رنگ اوهان ڏسندا هجو انهن رنگن ۾ يقينن اوهان کي اهي سهڻا رنگ لڳندا هجن ۽ جڏهن ماڻهو سهڻن رنگن ۾ ۽ گلن جي وچ ۾ رهندو هجي ته ان جي چهري تي تازگي هجي ان جي طبيعت به جيڪا هجي اها نفاست واري هجي. مسڪراهٽون هجن مرڪون هجن. مرڪون هجن سو وڏي مهرباني لک ٿورا ويندي ويندي ادي فرمائش ڪئي هجي ته غريبن جو غور توکي لازم ڪرڻو هجي سو غريبن جو غور ضرور اوهان کي ڪرڻو هجي سو ايندڙ هفتي وري نوان رنگ کڻي اوهان جي خدمت ۾ حاضر اڄ ٿيندا ڪا هجون. ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي نوان رنگ نيون ڳالهيون کڻي اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿينداسين. سڏ ۾ سڏ هجي. رامو راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي ساٿ سلامت هجي سنڌ سلامت هجي. وڏي مهرباني هاڻي هجي. هل ته سهي. هاڻي تنهنجا اهي ٻه.